جنا موتا کو پڑدا بے ارزیدہ منا دکھی مقام منکر رسیدہ نہیں گورا گورا دمتائی مردگا دیہارا مزن قیامت دے عرش ساشرا منا لواول حمد برکتی جنڈا گورا جم فرگ فان دولان برو پوریا تولا مگر علیکوا بیشتر تروے ٹکسی لا تک نسو آلو ٹکا تندیں پٹریاں فرصلہ تیگر زامانی رہا اولا دن داری بیا مائنا کنی قرآنتا شوندہ منا فی جنتا فی نعمتا بارا گرا حاول کونسر آپ سرا برمچار کل مومنہ آمین منا پارتی و سری زبانی بیار دفتر تحلوقیں لڑانی تاریخ وشن دری دوستانی پچار یادی موڑیں جنانی عمر لکھیا کارتوں قسمتانی سری بو جلا میل بے ناگمانی گوری تتران ریلی زیرانی تورا درینو کلی بان پانی جنہیں کھل سا لڑی سورتانی خوب خدای کاریگرانی انجیں پلٹے پری دروشمانی گشے مور مرگے شے آزمانی چوسیں درینے شیخے جڑانی استار باہ تارنش پانی نوریں سلٹے رہے جی ہرانی دائیں گوجلے باہ کانی گشے حاکمی میمی صاحبانی موڑیں جنکے مات کچانی پھرا کھل اگا گوانکا جنانی آپے نریہ اتنڈا ترانی شیشانی بلوچی گرائن راجیانی مہمان تمہیں نمو وسمانی فرقہ شاری گرے کدھانی جتی سیبتی مار تاڑی رخانی چمکالی بھی تیر سن روی فلانی منا آئین مانو دویں دیدگانی دلا زنگ نشنو لحمے غمانی برتاو عشق قیزی کتو گفتگانی گیرو قایت دکو لحمے تفانی چو بیمار کجو سائی روزگانی گورا مجنو برندہ گرانی سائی سال فریں گزی لیکوانی تندہ دراجو ہما کسوانی سنا تن پندہ مانے تگانی جتا گرم گوارا دکی کسانی کوریش ڈکار جوسو جانی منگاٹا سہتم بازیں سیانی منا راج سالا کھڑے اسکمانی طرح پاگلی گاڑ دیوان گانی وطی بول کا دار بھی گزرانی ہما چیتنی تشکما آشکانی گرے حاکمی باغ لیمو برانی من گردو چمنی من بلبلانی منتا بھاورے کروخیں گلانی منا پھلو ڈاکر درما دلانی ریلی گروخیں مرو سائلی آنی منا آف ماہی گھوشکیں گرانی پری بزہیں ڈندیں گرانی امیرگا نوزی میں گند امیرگا نوزی بنی زندگانی مباس پر رو چکا جرانی جنالو تم انجنوانی توڑا نجکوں گڑی مشکلانی توزین بدی سگر داشت سگانی منا بندلے منتوں سجنانی پری امسر سنگڑی سنگتانی دوئے لال کھاؤں چاری بڑانی وتی سوترا ٹورا پجی برانی دیروں درائی برزیں رہانی ہما علک میں ہن گٹھیں ڈلانی لدیں لودرے کو مزیں برزگانی رواں ٹھیڑ نندا آگا گرانی سا ساڑ سنو سبزیں ہتانی جوڑی نے چکوں دوئے امسرانی کنجی خراوان کھاؤں اسکانی ڈیہی کو تالا واشوں زبانی واجہ چوشارا وہاں بندرانی بازار گھر میں ہما جنگلانی تئی مٹ تھولا سہاو نوانی بری دی مائی گوشے چاردانی رکھ بارگیں ورکھوں کاغدانی دتان خوش کے رہوں ببرانی گوشاں سوارے برے تنگوانی کنڈا اوشاکی گوشے ٹنڈگانی جیگا کھڑو بو شمال چیچرانی جل کھو فغاں پارتوں بمبلانی حسبل گریے لمبے لڑانی تاوی تذریں ہریڑی ڈھولڑانی گیوار سنجے ردی باغوانی لڑی گفتگا تو سندیں پٹانی جتو سندلے تیل بو اترانی پدا لامب یکن دوئیں چیپکانی پٹ نلی توار کنگرانی پوچا سروشا بڑوں چیڑوانی چھلا سینو مردانگانی سرین پیلڑی تند نرمے والانی بزیں سینگا امب جکھوں گرانی بنا قرم پالا بڑوں مرگانی جندہ رشن پوش لاکھیں گرانی پری ہور ماتے گوشے سامنانی چو چیتری پھول بو پرپگانی تینام جمبریاں ورنا زبانی روائے مند گندے تلی فرستانی وطی دو جرا دائمی بڑے سلامی ہمیں گوشت گال نشک نشانی تاریخ تیہوں زیار ہیلانی تاریخ تیہوں زیار ہیلانی نی سمجھ والا نی منتانی بیساک بیتا بائی مالگانی جو بارہ نصروں لڈو کھرانی توائی لاک دیما اصیلے دھرانی اجائی بنا دیوا سوچکانی کیا کئی اگم میں دیم پھرانی پچار واریں باریں کسوانی تیار مردی ہر حجتانی مٹھے مسنجی پری لندرانی تیگیں زوانی میں شاعرانی تاریخ گلہ ہر ٹوکزانی تانگی نواتی رکھا جا لگانی لینگا خراوے ہما گندگانی مولا میارا تلی رنجشانی ناراض کیے دلی دوستانی یادا کھڑی گھر میں پھرانی میں بریں عمل و معافی چہانی اول آخرہ گر ہر دو جانی ہر مشکلی غضب آفتانی ترا ننگ لنگر گرو رحمتانی میں پارتے نے کل مومنانی او تاک دشتا ڈھا جنتانی کلمہ پڑھو خیں کل مومنانی دیہی میں بلڑی دیہی کھاں بیا بارک بندہ دیہی کھاں تے درائی ہندہ دیہی کھاں تے واشن گٹھے دیہی کھاں تا روحاں لٹر دیہی کھاں جن جوائیں رازے دیہی کھاں تے واشن سازے دیہی کھاں تا شاعر بازے دیہی کھاں بیاتی پاریلا دیہی کھاں یہ سمبر جیرا دیہی کھاں گوش وطیگا دیہی کھاں میں دل تی ٹوکاں گوئی کھاں بیا کو کنجی ٹولیاں کنہور سواریں بولیاں گوشا جنوتی جاریاں تتر دیرش باڑیاں ہمیں کل تیرڑ چاریاں لاما بیا میں کھندانا وتی چھوٹا چیڑا چھندانا تو ناڑی زیل دی دارا جن بارک برڑ کتارا بارک مستانا یارا گڑا ورنا دیر گڑے پیارا ریلا مارڑی دوارا پانسیوی گنجے بازارا
کوٹا مستنگا شہرا پنو کنڈیا خزدرا برگا کابلا کندھرا پر جینا دیہی لالا ہما زردیں کھجی زالا اللہ بیاری میارا ہما ایدی لوکا کسہرا میں تنگے روئے بیچارا دائی ہاورے وسینے سالا مرخشتا امبرا دکالا کو چیتا کھجوڑے مالا شاسنگا لاریا رائے تھے میں نشکی سندو کا دائے تھے منستو آپ سرا ہندے تی ماسا کھوری کا پندے ما سینا پھجیا کھندے منا کلنا جوائیں دے گندے ہی رازن ریشمڑے پندے ترا پارت چھرکولی جندے نوا لائنے سینگائی دندے نوا لائنے سینگائی سندے نا عشقا بے بٹا کھندے ہے بارک بندائی لالے مست دوری گن زادے مدیری منہ کا سادے گردو گیرا رے نشکا مانشتو ٹھیڑ والا درشکا تو میرا لوڈ کھو کشتا من دن بھی گوانگشتا وشتا بیا منتو ٹھائنو عشقا تے سوچو پھال کری پشتا تو گفتو مارنکا مشتا تے جوانی ارمنا کشتا تو بیجے بیکاریں کشتا ترا اولی کلنا اشتا بل دائن مار مخا پشتانی لیوان چھڑکولی سکھیں ترا زالی سرداری حقیں جانا پوری بکیں تو پورا پانا را نکیں بارہ حلق سری چکھیں نے سیرا دنبا بے سکھیں من دائیں ایرازا پکیں نے مندہ محتاجی ککھیں ترا تنگی یارانی دکھیں تو مولا مجھے رکھی نوا بوجھ کہل بھائی حقی دا دل میں کلانی ترقی بلا کھندوں سیال موا شکی بارگ باز نہ حقاراں کھمیں آفاں رو داراں بلا جیداں بانگ بھی یاراں بارگ بندائی جوائیں بارگ بندائی جوائیں میں نشہ ہو سکی چاہیں گھر میں روشانی سائیں تی مجھا نا تازن دراہیں بندی چھوٹا لائیں تی گردن دین بلی ماہیں بیا چیٹا گیری گرائیں مار در ما جوانو بے بائیں تی کھندگ مرزانی دعائیں اللہ آروشا بیاری ہی بارگ جلا بھی پاری رو حالی شان حلقہ کاری شی تھی گئے آپانی جاری امینا واشن چنکولی یاری امنا واشن چنکولی یاری میں نوکی ورنہ بھی باری شوکا چہرہ بون بندہ بیا خوش دلا کا ہر ہندہ بلا کوئی روش گزو خندہ دعا کا پاک بلا انجا آمین سیدھا شاعر ترا جیبا نہ ہو جا جیبا اور کان پھیری مرگانی شکارا ایدانی سرا سنگ لمبا ربگوں بستر ریمیگا سلا دیتلو کلی ترپا زولتا سر شیری جرا ہنجران جوری جتو کو سنتا سا بسنے بلا ہی مند دا ہندار پوجگ مند گچھا بفلا واپسی دگا گران یار پوری سے بھی جرا نندا سنگانی بغلا راپ گونڈا نے دلا کوئی کتارا منا گو پند ززیرے لڑا مند جاگوا حوالا داسا بیڑانی تلا لکھا بیخی نمیلی گندگی خام کا ری ملا سی گوان جنانی ہرگی کاری خان خدا گرکھنو جاگو پریش سرگا بیسن بگا زال وادی بوم پسن یا خدا دارش بفا ماکو وڈی ری جنکا بٹ دگا میں جتا میل انجام کا علمت نے زال مندہ کتکن دگا مرتال دیرا گونک جا کھندو کن لال ورنہ بندوری لیوانی بال کھانے پتڑا چینس نے حال کھنڈا چکڑے تاوانے نال اولا کفتگو مجھ گردے پال ترہرو گودتوں تھنڈی گا ٹھال نی کوکر شزگو وسو کن سال باگیا روگنا شیران دو مال کوڑیا گزوں ہر رازیں لار متھا لکھیا گجاؤں کار ورنہ بور بھی پندھانو تیار کوٹا سارتیں بلگار شار چکر تنگ مو کڑ بھی گا یار چنتا کرے فرید دیرانی وار دل میں بیتگوں دنو کن راڑ کٹھا دنشتگوں دو بیگوں بار مندہ یہ سارتیں اشکارے کھاڑ چمد گل گلیں انسانی گاڑ موکر بیور دوستانی زار ہے ایشان گریگا چینے سے یار دسنا بستگا دروہی اشار شیدہ موجہ کمنا کھنڈرم بیگار نئے موجہ کمنا کھنڈرم بیگار گردے میں چھوڑ وقت پجیا بیار گندے بستگن چلا تون چار مندہ بنداتوں دستانی تار کیے کو بار گنزالا کمبار سنگا سنگ پیدا کھاؤ مار چھڑکولی توری بدہ انشار حلقہ یر رہا ہے بندہ چاراں وسی امجرات آنک نشاراں کردی مائی برائیں کردی واراں علی شاکری کلنا چاراں گھٹاں کوفلاں گردیں لاڑاں کھندہ نہ کرو مائی پچاراں زالی سوکتا ودوں گواراں پجی سرگروں جیداں پاراں گردن دیگرہ بانڑا ساڑاں مما سوکھڑے مندہ یاراں حلی منتاں زیندہ باراں میلی بوجرہ کھمے کاراں سنگا ہر دنی مار دلا کھاں منا لکھیں دو برا یک لڑا کھاں لکھیں سینگا جیگ گورا کھاں نرمیں برزگی ہم بدرا کھاں نہ دستانی سرائیر بنا کھاں نئے دستانی سرائیر بنا کھاں تی وشن شربتیں رکھ برا کھاں ودوں چکوا نوخیں سا کھاں توڑا تنگی ہیل غدا کھاں نہ ہر وہ لکھوی جن سلا کھاں نئے سیمی کسوی زیر دفاع کھاں گیوی پورے ادروگیں واکھاں نہ کسی نیتاں دیر جدا کھاں پوری موکری تکیرا کھاں گندہ لنڈران چخ سلا کھاں یاری یہنا زیروں سا کھاں نوارا کے گفتی مالا باکھاں لٹی عزتا جت بگا کھاں نئے بندہ لٹی عزتا جت بگا کھاں نئے بندہ پرشتری بورے درا کھاں نئے چما لیز میں زیند مزا کھاں اللہ توبتاں رکھی دعا کھاں منتی درمنا کھور خورا کھاں جوانی ولری جگہ جاتے ہیں حرکت ہیلیں کو لوڈے داتے ہیں دعا کھاں عزتا وقت گزاتے ہیں دولت زیندوں شاری باتیں وشن سایتاں میل ملاتے ہیں قرضی مال کے جندے ساتھ ہیں ہر بائلے کی کوری گواتے ہیں نئے جورن درمنے دست رساتے ہیں بے درد انتفا موت گراتے ہیں کلمہ بید کا تند سزاتے ہیں دے مجند تا اند ٹھاتے ہیں نین جل وطن یاری باز اوکھاں جل وطن یاری باز اوکھاں سجنے آہندید موی گستیں سالہ شاہ پری رندہ واقعہ گیروں ماروتی لوٹ تو سائمی دیگرہ دیتا حلق کھندو کا مند کی جیک تو ترچیں بیروی پاتے
گشتی بان گوا کھان آگوری کوہ روش چو تھڑا کچڑی دائمن درائی سیب تے نشکن نیت گنڈی یار توی گشتی میں گورا نقشہ آسمی چینی آشکن بندو بستوتی برزگیں تھیڑے جو لگے ہنے سیڑ لنجائیں آف وائی سرگروں پاں والا شپاک کھاؤں تھسنے چلا میش بزی شکلیں ناڑی ظاہریں ویلے چکریں جنجاری جتائی منیا سازک سترہ پھولا دکھگا کلیں کار نوی رد موان سیالیں زال کھندی تنشی بھولے تا دیر دست مری نیش پی اندازہ جتاو گفتو جاچ رہنانی گلی دل شناسانی لیک والائی فیصلہ سندی مارگوشی مت شنزیگیں دیگر آئیرہ دسو کندو کن شلی نشتگان گیری گندگان وارتا استما فاریاں چلی چھرک کا مالا میہرا مردہ کھجریں میشان گفت زمین مہما لوگی بان کا کیالا پھول نما سارا بیروری او بس لیوانی لادنا ایشن داسران تبا چیدرسی نشتگوں روش گپری جوائیں نیاستان کٹا لاؤں گلڑی آت کا نوحا پھیلویں چارا ٹپتا وستا دست گڑی سمبروں سنگا سرگری گے ماکسوں پندوڑی زری حاکمی چھٹی داتگیں روشوں لے کے نزدیکیں پری تھفتگیں ارساں ٹھیلے تا چما شنزتی دیدو خان جڑی چوک فنود ہوریں رگامانی گونڈلیں داریں طرف سری شی نئے ترادیتیں دل برائیں تے نئے گلے تے نہ روش کی جہاں پیدا نزدیکا مران دیانے میں بیتگاں سیالی آپ شری شکلیں ورنہ گفتگاں تھوڑ سا عشق تے کی جنی خوشی ایک کھند سے پیشانی گرے گا جو آنائے میں گفتگیں خوشی دوار نبی شی مر رواں ہندہ تیوتن دیدیں ترا جزگا نئے دی گوار شفا منا پالوا ہوشن تو نے پھرن تشکو رستنا پجی پند کنا شکاش نیلا لاکھنے لائے پترا میڑے جوبا چک دیاں پوجنے نیلا کمبریں لائے موکلائنا ہندروا مار تیرندہ ششمی روشن براس تلا سنبھالو منا ساوڑا لڑے تاں تیرا بوجھے مند کو گوارو خان تیرا ساوڑا لڑے تاں تیرا بوجھے مند نوا چھٹی گراں گوشتی ساوڑا بسکا آگوری مارا بار گیں جک آگ پرا میں آوتن ہوران آشکان راتا خوش تیرا گوکا بیش بزا درین بو ششکانے کڑی جکوں باگیا کھاں زور گراں جڑزڑی کو کہیں دیگراں بندوں مینوں میں کھلا نہیں رواں آسمان لہڑا نہیں دیرا کاراں بلا اوٹ کا چکڑ بشک نواں ناڑی ساوڑا ادرائی چھلری بسنی سگڑ چکیں میاز ہما بانگ ویرونگے مزران بابا دوازدہ بندہ گواک جنا جنبگی داما دیر سے پٹی لاڑ کو چارو کے والا ازل پس میں ڈاگا تند نیلی تے جا بھا کلی ٹنڈ نوا پند مکتی واکسی دی ہیں بانگ وائن دستانی سران سائیں اس محجہ سو ہوا بیگن قسم دے دستی شماد میرا کھلش تو کھندو خیں جنے دیتوں گارتی سونا واش زوان دستا چکا ایکڑی بانک تریز تو شیرہ بیتروان باہرہ رکھیں بان بوریں تو گدہاں کاری زال ہما بعد چو گریں ہوش تری گورتا نور بل بل تی رند پران بول کی اگا چل سرا زالی بڑکیں چاہدانی جران گوانجت یدہ ور بیا چاہی دیگریں ہچو پندنوا سینیوں بندہ ٹکرا خیبان سینیوں بندہ ٹکرا خیبان پھولگاں چی آست کیا میں دلیں لالائی کوا تویتا آدمی بازے مار دران مائی چاف دی زندہ منیت گون چما زامتا جوانو تنسلا ادامت کے بندہ کل وروں چاہ کل گاں سردر دت پاں چاہتا ہوں آفاں واشیاں شیرہ حاکمی درشکانی پھلا کئی گرا درزدہ حاکمی تامے مائی چھتران بوگا مار مکان عاشقی بہلے مہر شیعہ سے گئے جیت را جیتے ماسکتا چل سر ازالا نیلڑا ریشا جھیڑوی دورتا لوگ بنا پھیل کا یہ بوری دفی مانے رن ذات رائی گا داس چاہاں برشتی گنا گوست گا جوانے واشیاں سیکھاں وار گوڑا او خاطر علاقہ آفتا مانے واشیاں پجارونیاں کھند تا چکاں گوانج تو اما چھیر گے ماں بارش مڑا نئی گڑی دیتی نئی چاہی دیتی نا کو شپرا ہلاد کسن خط جائیک تو دو سے چور واگفتا جک ما سودائی جنا پچ تلو و توت کا لوٹوں جابائی بیڈی اشت دیاں نشتگاں برزا آزما کینا وارتو دیتا ہفتوتا نیروان گردن بانگ واکھاں ہا ارگیں سودا موران دلڑیں دگی کوٹھوں واڑی مالوڑا چھپیں وڈ گراں راستیں دستا دل کرو بیگاں آرویں برزن زال کراں راستیں دستا دل کرو بیگاں آرویں برزن زال کراں ری ملاسی آوارتوں واللہ دک میں شیطانیں نو بڑاں ایک میں سیکھاں لائکیں اللہ پروتنی سیال میڑاں توکل بیڑی سواری اداں پتنا پوئے تمنا شنگورا ماکوں شاگورا زر تاج ریشم جرڑیاں گداں جی نشت کو گنڈر حال والی راسرا سبز درشک بنا تالنا درائی دریم تو داتا تیر سے انجام بیا کھور کندیا رستگاں ٹھیڑے چڑھ برو ہنانی والا دور بین بوری گونو مالی گا میں سچار ورنا مڑا عاشقاں سر تر جزر گوارے نے بگوڑے پاگا کن چھڑا مزلا وزانے پری پندا ککڑے بانگا سیش پا مترا گننا وقت سنبالا زیندگا سوی سوار تل ہما درائی اشتو دیتوں دنگرو نیتوں شود پرا ہائی مار تھی زالاں روش گئے روحا نئی کنو دبو جے نگا دل منا گوشتو جیڑ گئے یکا طلب گئے بارا بند ترا ہر شے سندائی سگر لگی ذات چی گنجے رب درا زندگی بندہ ٹکروں روشے سایتی میلاتی خدا اللہ دو جہاں ننگانی سوالی بار کا خوشیاں دلا اللہ کوڑوا موتا قیامت در عزت پردہ تھلا اللہ مار کو دوستاں برات عزیزاں برہنگن توکاں رکھ سلا اللہ دربر سجین دو جائے آسا آلیک و بازو پکتا اللہ قائم ایمان سوالیاں تیرامتاں کمیں نوٹ گنا اللہ حمد دے کلمہ ورد والا جنت باغری گنا آمین بار غزال کاشری زود دیگری زرد مار ڈھائی ماما موڑے منٹ پیغمہ پڑی تا کوڑی کارو تی ہنجرہ میرا جرک سن جلی چند تو رو مالن سری مہمے گوشتا تال نارائن لوٹ گے نزی مار پوری
محمد کو خاطری کو تو بکنوی یہ عمر یاری خاصا چوبی بار کی سوری دل سری منزلا وشتا گبر ہارو پیجنا تودا مبارک کسر زال لو کا چوکا سامری مردانی کلا پالنا نہ کوئی دلے گونے چین کا گوشتی نہ اکثر آت کو خوشی اکثر یاری مار سوگندے زور زبار نی منا را سر موکلا گفتی وارتی چیتا گوش بکر مک ایزالا دل اڑائے تا ٹنگ تو باغی اصغر من بتی کھولا ایر گا چندی چو بار گئے لامبان جب پار ہے انگو دے پھیروں راست کے دستا ہرو میں چیتا موار اجمارندہ میتنے مردی میرندنی کتا کا چکر شیور کنا شوشا راست کے دستا ظاہر تورا بھی مچار بابرا سنگا سنگ تی گیر بکر ڈکی گیا ور ما سربرا کھننا دفایتاو کمی اندری اللہ خبر دوبرا گنگی جی ہران ورتا میں تو دل بندان وار موت گیے شہر کسا سندی بوکنے پوری پشت کبر زیندگا سجن گیوروں کربوں پگروں دوستانی جگار نئے پری وش بھی نے موکلا داتو نندگا تامے مارک سر بیڑے پہ پشتی رفت نرائی بیتے کندیا لگل بوجلا رندانی کتا کوڑی تالنے پیپا سے سگار ہنجرا ارمانی مزے مانے کوٹگیں چنکولی جگار مین مئی مرگے دل دوئیں عشقا لوئی تو جوڑا تو لگڑ ما ہما دگا روش پیشنو فرض اللہ ہی کس ادا آت کو پاس آئی گرا گوستا بولتے جتو کے دفاع گبرو دل دے سنتا ترین جمبتے ہاتھا شیر پدا تھوپنے تسپیہ نواش دا منگلتی تھوپنے تسپیہ کنے دستا نیپ میلیوان بند میا مندلا گوشتا دوبرا جونے صبریں اللہ ہی رضا بر عشق دکو کے زام تی دراجیں سندگا دکھی گئن تمام دی گئے سی ہمار گردنے پیغام کارتوں سرگوا سان جڑا میسرو ویلانی مکن پولا ستنا شوہازان دلا گبرو چکسی آرائیں تمارتے نو جانی تپا سجلیں دورو کھان گرن درمان گندگا میگا بھیڑ گیا تکروں ہجا بیت گئے ہیرا ہے عمرہ دردہ مار ملا متری مرگا گوانج تا وشتا مینی و برکا گا سرا بانگوے سیدی تراس کا ہیرا بار گئے بوری گیڑ رہا بانگوے سیدی تراس کا ہیرا بار گئے بوری گیڑ رہا ماد کو باندی اندلا چاری ناگما میلا میر ہورا یبری دور بینک دفع داران کنتا بدھائیں تیرا گل زمین جوریں دورمنا بریں مودنو کندو کئی چھوڑا جزگا پادانی تلی گرم اڈروں روحانی شرا تالنا جوڑیں توجتوں آری لڈو و کورانی لدا بار گئے بندہ وشک بھی جکی داسا میں شیشہ مزا جٹ کا گرچن بانزران چنڈی ایک بھی گندیاں بنا ہاتھ کو گردیں دگرے سٹھا لچتا جالی کون سرا نشتوں لمائیں گرے تفا لاغریں لٹیں درشک گرا بارگیں زالے صورتی جندی جربنوں ڈکوتی سما چو پھک گئیں گندی مواچران لڈوں جزگا سوڑا کھت ڈگار کرگزاں بالا زنبلی وجوں دنگلو چیڑنی توار مندری گردیں کھدائیں دیما سوجلا جوڑیں تو تہار ہنجرے سوڑیں سریم گئیں چما والگروں ہونانی ملار بگوڑیں دتاں شیط گئیں پوزے سینگا جکوں امب انار بلیں رکھنی سرا کھندی شکران شیران کھت اوار جیوروں دنزیں دیگرے مورا ماکھنوں بازیں توک توار پانزدمی صدیہ تیرے گواتیں سنگتی کاری دے وطر نیجیاں واشنا کھڑانی دشمنے دوستانی ہزار منگورا دمی اتڑی چینے سجنا برنو شکار نئے پلا کوڑی کنا لڈیر بان پاسستا وات مار منیاں چکی بستگی ہرک گرگڑا راہیڑا جنا مہما نیشن لیڑواں لڈے وزسان دکو کسان تونے تنگوجا تنگ ما ترکان سادیاں کھندانا میرا نیوتی مردی داسیں کھولا گوج با آلے تی جنا کھند سا زامر چوٹوا گوشتا سنگ تیرنجا بینوا مسرا زالی وائدہ داتا زیندگا بدیو ہما ہروتی کھولا بیتگا کوڑا کو پھادگا پچھنا گرا شاعری جڑو باز اوکانے پری گلائے سا اترا ورنا سے آگوں رنگنے توپ کی جر یاروا گبرو نیگی منتوں زالا ولولی مردہ یار کھنا بانگوا ہر رو وطنا کھاؤ سنگ تا دائگ ملا ریملا سیگا گوانجنو ادی گنوا شکی کھت جان روش بھی سارتیں گپلان تولو سالگاں ترڑکائی دیا فرقنو دیزی کوہلی چاڑو سرکوں کاوائیں چاہاں آسرا پجی جٹ بو کندو شیاش کی فرشا ماخ تواں واڑائی چکاں وابروں کلو نفدا دانگی گیا ملا یا نیاڑیاں کاشری دینو سنگ تندرائیاں گرا مائک تیلے وہ خاطری بیتا شلیز میں ٹکاں رکھ منا نئے ہر سوایا بول کا تیگا بینگی کتاری جنا نئے ترا درائیں دیر وی دیما گوانجنا دی کھس کرا نئے متیلا کی شیخنی پٹا ٹکری محسومی وران نئے ترا رانی سرا کندہ لندری جلوان جڑا میل مچیاں ظاہر اندہ خامخا نئے تی اگفان نئے ترا لوگی کاشری پجی نئے ہما کھسی دین دیا مائک تی پیرا بستگی بندوں پروتاں بدیو نشان سمجھ مندرائی داتگی ہندہ شیمشای سنبھالے منا دکوا دیپانا گروں کندوں ٹکروں سار ماشپا یہ ترا ورنہ نے آگے زانو پہ لکھوا اوڈر گتنوا شفق بھی پھیرے خوشتری جزو ہفتمی کورش بینگر شان آشکان لورائی وطن کچے جو ڈگرہ سے مار تلا مک تیدرائی جاگہ ننہ لگوڑا سنگی گاربان نئے شنا تھنا گرم گواریا تنگ با دکان بد بران صرف تیدراجن دیرے کپنک چینتری کمی واش دوا نشتگیں باندی باز اوکان گندگا مہنگا دیر بخان مندری چھرا ٹھاگی داتا اور منتی تو بھی زال ہما ہر پھنا سونا بادشاہ قتن پردما قیات قرآن کوڑوا موتا حشری دانا لطفا مافی رب امان مار کو نیک مومن بشکا جنتا بابا یاد مکان آمین وطنہ تتروں عاشق بندہ حاکمانی سیاف دامنا ٹھیڑی مکندیا گرانی مزائیں نندگا کوہاں کھڑوئے رانوانی نگارا اولکانا جکی دی پیرا کیں جیانی بنا بازار بتی گیاوے استمانی دودو بستگوں جابا مزیں پاگو مرانی
سے پوشن گرا دوشن ٹولی ہنجرانی قدر سونا رواں چینے کمادار شیانی میں یفو دیت ہوں بندہ سوادی صورتانی اس کا دا ندا گاٹا ایسن دروشمانی چوٹانٹا سے کنا گزو مزم بوگے نڑانی چوٹانٹا سے کنا گزو مزم بوگے نڑانی ملوکا بیجتا خط یورنائی زوانی سوزم کاغذ مہراج تی حالون دلانی شیدیری احم کی وقت ماریلی توزیرانی وطن راہدنی کارو شکارو سیلیانی دیتوں نشتری مندی کرانا ناگمانی واشن اوٹ کیا چکا گالی بیت گانی ورنہ سنگتی گونو منا ناڑی نڑانی برادر واقف اولا ہما جٹ تلانی پری دروش مامانو غمی لامت پانی گنڈے سایتی نندا گالی جنانی منڈا رت کا لپے واشن کھندگانی ہماشی دل برایتوں وتی دستی کتانی اشتی ہورگی بھوتی اولا کی غمانی کھارا سے آگی بھانا تیلا کندیانی نپاری کوڑوائی کاراں پہ خواریاں نزانی تلسا وزتا پھر جڑیں رو لیکوانی شی سمبر جز ہما جیران کتلی مائکانی سوائی دجتا لوری جنو کے کوفوانی بوتا ادھر پر روشاں کے نزلانی چار کور گنبرے گنڈے مواچر باروانی دھمی دمگا سجا پیریا گر گیرانی مزچیڑ درز وجدانا زمبار یترانی ملکان لودری اندہ دیپانی دلانی چڑو مال سرگروں پاروں بندہ ہفتانی کھوڑا ایک واٹاو کے لوگی بانو کانی کھڑو ماری ملاسی گا حلقہ شی مشانی منڈا تاجتا ششکان دیرا نیتگانی شی بسم یار پیدا کے نزدیک بیتگانی سو روشے کما جیران گالی با ملانی ناڑی چھنکرو چیڑت بازے مہروانی کاری گوش والی یا شیان دافا نشانی کندی بکران بیڑی گورے ٹانڈا تورانی کسی کو زند بدیا شریداری سرانی شی منا تئی انتظاری ہیں گنڈیں بیروانی روائے مدہ نوان لائے دروگیں دیریانی کوہ کافہ پریے مرگ سروانی رہانی ماپاں سنگل بندہ دیریں الکانی میلا گا قسم تابیگیں میں تنی کے دلانی دراج کسی عشق دکھی کے تلانی بازیں واقعہ وائلوں گرانے مدکانی دیریں عشق اوکائیں نہ پچاری دفانی سیالیں زالی یاری یا پشی بولا بنانی وطن پہ لنگ گا نیلوں جوریں دور بنانی شوہل پیارگیں پندے ہما تن شدانی جانے سنگتی و دکھ ہردو موسمانی لواروں بوروں گرموں دوری پاروانی دراج انتظاریوں گرہ بشپانی روگی لکھی برا ساڑی پا لبانی منا دا دنگلو ٹیکانے موجیا جورانی نندے ساڑتے سائی ذریں بازرانی روح سرنے سوہان سائی غمانی لمبے سیکلی بوٹا پھرلی پرپگانی گچیں سینگا رست یوری گرانی ونتی ریشمی پوش بوری گدانی دیوار گوفتگیں چمبا پھٹان بوترانی کھڑوبوں بندریں جیگا لابی چیچرانی گوشا جمبریں جاری چنکا بمبرانی کنجی گلد نہاروں نیندازی لڑانی دستان چیڑوے چھلا توارے کنگڑانی ہرو نوخ سیرے منڈ ماتو سامڑانی تمہارا تنگوان بارا جلپ پاڑے شیانی ہیر سورتی دینے بلی ما چاردانی شلنگیں شیطگیں پونزے ہیرتیں دروشمانی دتن پروگلانی تنقی بارگے رکو پندی کاغدانی دچم رائفل گولا تیروں کالوانی جتے مندل تنگل مری موڑیں گونگی با میل دھوپانی گرا جزا پما جینا پھران آفا ورانشی زمزما دوزا حور خوفا پشان لوٹاں گلا سے کوسرا کلمہ پڑھو کے مومنہ بش گئے کلمہ پڑھو کے مومنہ بش گئے منا ما ساتھتا آمین مچھی کل گسے میں تالنا جی تالر دل برے تالنا جی تالر کنداری باغی صدان تالنا جی تالر محسمی شاگی لبی تالنا جی تالر اسوی ریجی صدان تالنا جی تالر روانی سیجی صدان تالنا جی تالر دکالی ہوری گواری تالنا جی صدان وسطائی دوری ناڑی تالنا جی تالر بان کے جوائیں صدان تالنا جی تالر حلق دیوان یکا تالنا جی دزن دیگر رائے دیسو تالن ہیر جنانی دیرو بھاڑ منا داسی گوری مردبرانی دیوار دفعہ بستی چنی پاند ولانی دستن داشتوں دامن کندی گٹگرانی مرگا بیماری چینے مرگا صحیح وطانی منڈا روحانی آجوں اجیں سوز غمانی لاگر کک کنو کلو مستا نوج دلانی دھڑکا شوشو تیجیرو بے دتان دپانی ہلکا آئین مکندی یا پاناری گزانی ملے ہیٹڑوئے گفتی دینی کے بزانی انسی نی لگڑائی دوستی کشتی دار بزانی رنگی اردنوا مٹی کاوائیں چہانی داما نیلوتی باڑی سوکا ڈھیر کنانی نوشی بگانی جگہ چیاں گنج دیانی لادو ڈنڈ کنا چیٹا کھنداڑا سانی پھیسی جس پہ پچھا ولدیاں گرانی درائیاں نیا میں یار چتاں جوانی ناڑی اوکھائیں جاگا لمبے پوش پانی لوری ہوشنوں درشکا مستوں کمب گرانی ڈکوں سندنوں سدھا لڑگوں پار دلانی کھلو بھونکنی بینگاں جکک جند لڑانی واوا سوم کنو تھیلگ پھٹی رنگ بنانی ہوشکی جکگڑا مینو نرمے بور گڑانی درائی ادانی کھوریں لاتکیں جنانی اوبر لائیو کنگا بیا سنبھالو شپانی منڈا ٹیم گران واوے میں دمی جتیڑانی نشتا روش کھو چما گاریں کھوگ دلانی
نشتا روش کھتوں چھما گاریں کھو گرلانی برائی دمبی کو گستا میجا ڈھیر کھتانی ماکھوں تھاڑے ہی بندہ بڑھنا دیر برانی کانے لائوانی ہندہ نشکی ایر کھنانی وٹا لاکڑیاں ریڑے کوئے چک دیانی دل میں راہڑ تو سستا لکھاں لوگ روانی 10 بننے غلامی باپوریا میرانی تازی ماکھنا سکھاں بانی جو جڑانی حاضر جی حکمہ دا حامی بارسانی مجھا خط منا دارش سندو کا ٹہانی سیجی بش کری توفہ گنڈا بانک گلانی پھر انہیں چھگل دا تو لتاڑت کھوانی